الان بو گوشیم الیمده‌دیر. بوندان من باشارمایام اؤز فرشیمین عکسینی سالام، تازی‌یه گؤندرم. نییه؟ بی‌سوادام. فقط فرش توخوموشام. دوزدور، بیز بو گوشی‌لری باشارمیریق فیلمین گؤتورک، تبلیغات ائله‌یک، دونیا تانیتدیاق. بیر دنه فرش نمکینی تلویزیوندا نئچه سری گونده تبلیغ ائله‌ییرلر. بیر دنه بیسکویتی گونده نه قدر تلویزیونلاردا تبلیغ ائله‌ییرلر. نه قدر ده آیا، هاواخت گؤروبسوز فرش مراغه‌نی تبلیغ ائله‌یه‌لر تلویزیوندا؟ اولماییب. بونلار باشاریرلار، گونده فیلمین گؤتورورلر، پخش ائله‌ییرلر. او یا بو یا عکسین یوللاییرلار، تبلیغات ائله‌ییرلر. حاجی‌نین شاید 70-دن چوخ سنّی وار، منده 60 سنّیم وار. حاجی‌نین بو اَیلشیب بوردا 70-دن یوخاری سنّی وار. بئش-آلتی سنّیمیزدن بیز ده فرش توخوموشوق. جاوانلار کی، تزه گلیبلر بو شغلا، سوادلاری وار. بونلار بو گوشی‌لرله تبلیغ ائله‌سینلر فرش مراغه‌نی. تا بیلسینلر کی، بو مراغه‌ده نه هنرمندلر وار، نه فرشلر وار. ائله بیل غم یاغیب قایایا، داغا، عالیملر، عاقل‌لر گلمیر قاباغا. چوخلاری بو شعری چتین کی قانا، قانان دا قورخورام چئویره دانا. منیم حایفیم گلیر آذربایجانا، قانینی سوران زلی چوخالیر.